سلام سلام بيتسب كما يتخونوا كما يلخم دحنا ديهم كما كانيكم دحان ديكم لمونكم تلمودوز محاورو ميديا ازرارو تزخونو غدايات كنرينا سنجل كاسو حدار كاسو اشي كم كله من ادوناي حيال تقاومو ادوناي زبحال حاده تغروي ادوناي تفوتوهم اب تيك توك تفلاتن زرخبي اشي كم كن هايل ددبيت زولو ادوناي على ساعه ديو بزح تغروي ويدما موزحتو تغروي ابراوي من مقارنه فدكم بايقوم ميدا تسفا يقبل اشي كم كن يوني مانيا زولو አድርሱን ለአዶናይ ታናሽም ወንድም ስለሆነ ነው ላንተ ጥሩ ነው ብዬ ማስበው አዶናይ አሁን የምትሰራቸው እሺ ከምጉን ናአኹን ከዘናጉዕን ከድስን ዝኸሉ ቪዲዮታት ተዘጋጅዮም እንዩ قالوا حدا تشباني تايدلي خيو داك سامعكم زخ انا يكون اما حدر خاط حدا دسلو المرقه دك مرقه تطعم لبخو እሺ እዚኦምን ካለቶምን ከንረይና ሰናይም ክትታል እሺ እሺ ሰላም ሰላም ኮራት ተኸታተልትና እንኳዕ ብደሓን መጽኸነው ዝፈቕረ ዝኾነ ቻናል አስተቅድመ ቪዲዮ መጀመርና ነዛ ቻናልና ሓደሽቲ ዝኾንኩም ሰባት ሰብስክራይብ ሼር ላይክ በመግባር ድጋፍኩም ይፈለየና ሌትስ ጎ አይተዝሕላ ሃባ ነዳዲ ሸርበሎ هيلو ماما هيلو زودي ናይሎ ሚዲያ ስፖራ ድሕሪ 3 መዓልቲ እሺ كابشرو خام فللاي الله ونديو سقاي አረጃ سقاي سقاي كابشرو خام فللاي الله ونديو سقاي ምንም ስቃይ ይውል ንውድ ንግደር سقاي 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 انت غميدي نبيغك شروي نبيغك أسلسته بيتسه أسلسته معلتي حني نبيغك شروي ذكر شروي بزحوني برجر بزحوني بيزا ببزح متشو كوف سلسته وينون غنزا نفتينا قدم نبناي عنتبو كملس عدي كبلع شروي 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 نبيغ انس شروي نبيغ انس شروي نبيغ انس شروي نبيغ انس نبيغ شروي نبيغ شروي እኮ 3 መዓልቲ ወድኖ እኮ ኣብ 3 መዓልቲ አይኔው ሽሮ ብዙሕ ሰብ ከም ዝፈቱ ብዙሕ ሰብ ሽሮ ኣድናቂ ምዃኑ ንፈልጥ ኢና ግን ኣብ 3 መዓልቲ ወድኖ ግደፍ ባ ግደፍ باي انا ماما تحسكي بورصه سخطي اخي زغ مجمري انا سلكي انا اللي اخفتي يطبخ مويل اللي خيسخي شال على بالخشن دي ريموت يا زلست انا قبل بورصه بس كاو لعن مريت دوري بليو او طرفيلا بورصه ايش سلك دي خيسخ ني اخي بس سكرينه وقع بليا كفرني وادي دقملتي كفرني وادي تاتيكم زعك واني وادي بلاي سلك دي هاي سلكي يبقى استزمت فيها ولع نخ بليا انا بورصه يا لك برقطنيا انا لسلك الحزق يمسلني مثلا زي كونس حري حزق حري انا ماما مدحاني عالم ناوي مدحاني عالم بونت أديتنا بطعم يستوعلاين سلازي نالو مو أقولات وطاد لخونكن لا ما استوعلتخنا بدن بحسابها يا غنيدي قالوا حدا تشباني تايدلي خيو داك سامعكم زخول مصانحي مصانحي اوا قالوا حدا حمسه تشبهاني لمنتاي تعكناس كاع قد ليتو مثال غزو مصانحي مصانحي هو مصانحي سمع
بمصان حد يغيو نمت عليك مصانحي خم ستايل كن مخاديو نعاخن مسيلكا مخاديو ممارص خليل يخوني ديو قالات مسبكا نعاخن مسيلنا كنكلنينا تزي خوينو عينو خلكنن يخوني ديو ودات نخلت حدرو ايش سلام ادوره سويت خمسي أقول أتريت ولدي لما هاي مايو تومو كوركم قال ودي أبصر تقولي لي أويكم ويلكم قد ما تسيني نزخ تزارو رح مسيحة سي أنصارنا تكاية أبا هلاها زاسي ويتيسي قالوا مولا أويوا تومو كورنا ودي وأنقول تسحتنا نخوني لنا استيبتك أيرنا ودي شديش تودات ولدي واي تايم نخبها الكوينو نقول تمس جاي كان نخبها الكويو أوسدا أنا سحنت حساوك يا حسيبة نكاير كيت البتشا نخل تحضروا نستزين نكاير نخل تحضروا كاوسويتك تودات ركب لها كاوسويتك خاخل تقولاتي ركب لها زاد لنا يون ركب لنا معارنا تكون لا ود لمانيت تاسويتي اسكا كاريك ما تاخو صنعوا نو يتخا حنت ነገር ክናገር ዝኽለው ስታይዲ መስልኩም ቤተሰብ ፈጣሪ ነዛሃብ ናሲ አሚን ኢልና ንቀበል ክንጸልይ ከለናውን ዓይነ ወርክ ብቻ ሙሉ ይኹን ኢልና ክንጸልይ ብቻ ዓይነ ወርኩ ሙሉ ይኹን ጓለሰይት ትኹን ወደ ታዕታይ ይኹን ችግር ይውል ብቻ ሙሉ ጥዕና ያህልው ኢልና ንጸልይ ደቅኖ ወዳት ኮይነምና ኢልና ይነማርር ጓለሰይት ኮይና ኢልና አይነማርር የሆነ ዲዩ بس ተጋዳላይ ነርካ ሸገር ምስ ከድካ እሺ بس شالك حقوس ጭራሽ ሻለቃ تديخا شالك حقوس دو وا تايتو لها بصاي نعم تديخا بصاي عصاكو يذبحل وا عاوز ما تخاس كتخلني كاوست قاطير كاس دفن كبلك اي بامني وا كميل نغرو ابي كم زلنا فلت اوبريتور كالكوليتر كتولها تتحيزنا لنا تتحيزنا لنا صبوي اي صلانا يد نو ماكينه جزء لي ماشي كلهم عرفتي ماكينه تجزئوا سام تجزئوا ماني ملي تجزأ لازم ماكينه جزء لي ماكينه تجزاك وداي ها يقولت لا برصان ما هي فاتت كوار جزء نصال قال تقلد لك وين نجز لك فاتت ماكينه جزء لك لك له فاتت كوار تجزا هذا كان اللي جزء هاي ماكينه ندي دواقه بسرعه زي انا مش عارف استزي جزء هنا ما شال اللي في انا تاي كلهم عرفتي ماكينه اليوم انا اللي له هاي زي البارح زي هاي شللت وين احنا غير ودا هو وبوي قدم او انت تلاقي هاي تقلد لك دي ماكينه جزء لك له بيبي واي وين خايد ودا ماكينه لك له ماكينه استايموني اتا كلهم عرفتي تجزئوا انا خاينه كذا دكان يدخل كذا ورسام صيغت كذا الخاينه الود قم نجر يوقع لك لينا معكم نجر واقع يفلت قم نجر وقع هو ماكينه استعموني اتا ماكينه እንዳይ ዋጋ እንዴ ሆነ ትቆኔ ሽሪቱን ይስቀይ ይስላክታይ ተቀለለ ቢቡዋይ ወነት ቢቡዋይ ብቻ ይገልጸካ ባይዞይ ናይ ወለድና ሀፍት ናይ ወለድና መጠን ገንዘቦም ሐሲብና ሪኢና ተንጥየቅ ችግር ዘለዎ ይመስለን በእውነት ዘር አቤት هذه لخانه ነገር ከወጋዕተ ለኻነ እወ ጥርሕኻ ትልሽ ደስኻ እወ እሺ አንተ ወደ በሐደ ኮጥና ካወጥና ለሃልናስ 20 شحاب እንዲ ለኻንስ የካዶ እወ በልሃ ካንተ አስክና ወደ ለኻያዚ ተደናግሪ እንዲሁም ለኻይ ተደናግሪ ለኻይ خنبر ለይሃውክዮ ወለድና ይኩይ አይህብክነ ይውልይ የኾነ ዲ ቤተሰብ ስለዚህ አይተደናግሪዮ ናጽል أنت أليكس عاركي همزة إمتى فقري بارت تين زي مثلا قصير كانت تعرفك وبالكده ولا لاز عاركي مو يزغون قد يتبرر لا دحانة بزيه هيلا تعانت سيغا جنسخة كابنا عاخ زردكي كرتات بالموسيقى موزعي قلن اندحنا السوس لو على الخام حشاكا بحكي كبير قد يقاتي منير بهم تعريفه
نازل غرخيا جن الخوانة جرك الزكاية እሺ እንታይ بدمت خا طعنت درف تجازنيها ንሱስ ኺልክን ዘይኮንስ ባዕሊ ሓሲበሉ ነይረ بحقي هو ግን ንሱን ካለ መዓልቲ ይኽነልና ከኦኻ ተናፊቕ ከለኺ ولا أنا نافقك يا نيرة እሞ መዓዝ ደኣ ንራኸብ أنا ما ولا هزدس بلني سخا خانبي دحان صباح نرخب جنكو أنا كابا أكل تكست معلالي الغلاني مو دحار زين علل انتي تاقم له ما أزموت من لسخون كأخا هو أنا مع تكست مسجبركي سلك اللي ملعلنا تكست حديديو او حراي بلشي همونا شكر بلي حجنا وزخندي دحار نعلل تقلشي تشاو بايشي جنكركر زخون هيوت تلاله انت نسخة نخدول تدفافني شو عمر تحز موضوع زي بالكوالعة سويل كان مود حاز بينك حتى رفع خبا كوخا صباحا رخبينا يغطل جنكركر زخون هيوت بيتسب عرف نسخة أبيت فقري بيتسب أبيت فقري بيتسب تسبح لي كلها ناي كلام جزانا أنا سنفي غيا حلكو بتشجر بتشجر أبي تسا هميري خمون أدون ولادن همزة عين التوغ زي الفارغ ترخ الله بتعمي خاتغننا خميري خمون بيتسا دسي يقولوا خمي استي أوز قداي حساكم أو كومنت بيتسا لقطمي نزن أولي وعلنايون بلي خونايون لنحمن نصرفن مثلا نعيد تقنات يتحفيا رأستا لمنتاي تبل لمنتاي بلوفتهم سوات حلف اللي بدل أو خند الأفكاركو مرالي لسبر لمنتاي سمي لبلا شو قبلي وعلى خو همزي يالو لأنا لي خون خو لمنتاي إلا لحسو خامريرة مالي نوعاتي لفسوس خون كاريرة لعلي هندو تحلناي همزي لني أشون كويدا سخي فطرت بامسالو بالفطرمكو قويتا تسغيلو سلازي كافت أرين عبيمو عقليها بنا عقليها بنا بونتكم نقر عقليها بنا مبارسي بيتساب بزوري خازل لسويخة تقول بزوري خازل لسويخة بتشا ناصل أنا يكون أول شيء بيتساب عدينا مسكينيتي حفتنا حمان قلبان طفيوا مسانا يلنا أفتا تليفون طليقة مو خا بنيا تفلح زلو أب حبرتسبنا ملك عقوان ستيتي أبك أراربعا أو وحلنتا أبك كدادنا أو رزينتا أو يزتوكر حفتنا بنيا تفلح زلو بونكا مجلس بحالي كله كتمنا نقول لك سوشيال ميديا انتي زي جبر حمان قلبان تسريقة كما إلى الله كلاون تخميل اللوتري ولو كل نجار لا رخميل اللوتري ولو سوشيال ميديا أو برا سريقة مسكين جيش أزلا معرف ندزيو سوشيال ميديا بهيوتنا زبواد أزلو سوشيال ميديا متكام صبوا أقوام تخونه أجباب كنجبرلو ساعات كنجبرلو مع سن أكن فلت صبوا بتعمل تخكل زجرم حساي بايزوي نتكامنا زي كنا تشجرسي أتاقمنا يتشجر بيتسا يا خو نيديو أزو قد دايستي حساكم كومنتنا نغطل ما حد رخات عدد سلول مرة عدد مرة كافي بتعامل لبهم كشع وشتهم كشع الدنقص كشع سؤال السفف لولاكم سيئك أسؤالوا أني كاين بقونا دسلول سمع كاتلو ورر لبلك أنا دستا سمعي كشع همو سمعت سؤال سمعكم سلك عبيتي ناوشتهم حساو نالبهم حساو سؤال وقات منا ونقر يساق على خاتم دكنا بتعامل دس قبلكم نقل نقر ويوتكم يقاتمهم ما تشاب
ዝምረቃ ሼር ላይ ጎርኩም ወይ ተሓልፉ ኢሉ ሞባይልኩም ላውለሎ ስዋት ኩሎም ሼር ጎርሎም ብሩኹም መዓልቲ ተባዓሎም መዓልቲ ደገነ አሚን ለሁላሁም ቤተሰብ እሺ ቤተሰብ እዚ ከወራና ለማናፍቲ ዝቕፅል መደበይ ኮስዶኩም ስጉን ዮኒ ማኛ ብዛዕባ አዶናይ ዘወለኒ እስቲ ሕዛር ዘለት መደብንያ ክጋብዘኩም አድርሱልላ አዶናይ ታናሽም ወንድም ስለሆነ ነው ላንተ ጥሩ ነው ብዬ ማስበው አዶናይ አሁን የምትሰራቸው ይሄ ከሌሎቹ ጋር እየተመጣ ገንዘብ ማሰባሰብ ሳይሆን የሆነ ሰው ተቸግሮ ህይወቱን መቀየር ያ ያንተ ስጦታ ነው ይሄ ገንዘብ ላሰባሰብ ከሚሉት ጋር አብረ ከተገኘና እነሱ ባጠፉት ያንተ ስም እንደሚወቀስ እንዳትረሳ ተግባባ ግልጽ ነው አንታውም በራስ ቀምረ ይዘህ የመጣው ማንነት አለ የጋሽ ሰለሞንን የዘማሪውን የአርቲስቱን የዲቻ ልጆችን የምን ልጆችን በራስ አድርገ እንደዚህ እናስገባቸው እንደዚህ ካረገን እንደዚህ ይሰጡናል እያልክ የምትሰራው ካንተ ገንዘብ ጋር አይገናኝም ስለዚህ ማንንም አንተን አይወቅስም አዶናይ ስማ ማንንም አንተን አይወቅስም እነዚህ ማፊያዎች ከገንዘብ ጋር የተገናኙ ሰዎች ና ባንተ ስም ገንዘብ እናሰባስብ ብለው የሚመጡ ሰዎች ጋር ተቀላቅለ ከተገኘና እነሱ ወንጀል ቢሰሩ ገንዘቡ ላልሆነ ነገር ቢጠቀሙት አዶናይ ስም አብሮ ይጠፋል ስለዚህ ያንተ የተሰጠ ክብር ሌሎችን ህይወት በመቀየር ካንተ ጋር ባልተገናኘ ነገር ስለሆነ ልትወቀስ አትችልም ግን ማንንም ይሁን ማንንም አንተን አሳምነው አንተን የሚያሳምን ነገር ነግረው እነሱ ላምነ ገብተ ነገሮች ቢበላሹ ማብራዳ አዶናይ ይሄ የነበረ ክብር በሙሉ ዚሮ ይገባል ለዚህ ነው እኔ ከገንዘብ በተገናኘ ጋር መገናኘት ማልፈልገው ለምን ክብርን ማንንም አይነካ ሌባና አትባልም ተባባሪ አትባልም ወንድማችን ፊት አውራሪ ሚኪን ማየት ትችላላችሁ አፍር ከድሜ ነው የከተቱት ብዙ ወንድሞች ከገንዘብ በተገናኘ ተገኝተው ዱቄት ገብተዋል ስማቸውን ማደስ አልቻሉ ሚኪ ያን ቀን ይጸጸታል የሆነም አለ ታስታውሳላችሁ ኢትዮጵያ ላይ የታወቀ እዚህ መጥቶ ኒውስ የሚነግረን በኔ ተማመኑ ይሄንን ውጭ ያስወጣሉ ምናምን ብሎ ያለው እስር ቤት የገባው በኔ ተማመኑ እንደዚህ ተብሏል ሌላም በመኪና ጉዳይ እነ መንሱራውን ብዙ ጥያቄዎች አሉባቸው ሙሴ የሚባለው ሙሴ የሚባል ብሩክ የሚባል እኔን ተማመኑ ምንም ችግር የለም ከዚህ ጋር እንደዚህ የሆነ ነገር አለ ስለዚህ እንደዛ አድርጉ ከተባለ ተገባል ስለዚህ አዶናይ ሌላው በሰራው ወንጀል ተጠያቂ እንዳትሆን አንተ ማድረግ ያለበት ይሄ 1 ሚሊዮን እናስገባቸዋለን ቲክታክ ላይ እናንተ እናድርጉ እያልክ የሌላውን ህይወት የሚቀየር ከሆነ ምን ትሆናለህ ማለት ነው ይሄ ስራ ማንንም አይወስድብህም እንደ ወንድም እንደ ታላቅ ወንድም ክፉን ስለማለም ያ ቤተሰብ ከም ተሰማዕኩም ይመስልና ዮኒ ማኛ ምኽሪን አዶናይ እዚ ካብራና ድማ ስናፍተ ዝቕፅል መደበይ ከወስደኩም ሰሞኑን እንግዲህ ከወንድም አዶናይ ጋር በመታየታችን አንዳንድ ወፋፍራም ሰዎች ወፈር ያለ ቦክስ እየሰነዘራችሁብን ነው እኛም እንግዲህ ሽል ያለን እስካሁን ድረስ አለን እውነት ለመነጋገር ግን ይሄ ትልቅ ሐሳብ ነበረ ሀርት ቱ ሀርት ፋውንዴሽን ይዞ የመጣውን ሐሳብ ጆይን አድርገን መተንፈስ ያቃታቸው ህፃናት ልጆችን ለማሳከም ብንችል ኖሮ ጥሩ ነበረ ግን ጎራ ለይታችሁ ድንጋይ እየወረወራችሁ ነው ያው ድንጋይ ደግሞ ካላየኸው ነው የሚመታ ሲመጣ ያየኸው መቼም ዝም ብላ ቆመም ሽል ትላለና አብዛኛው ድንጋይ አልፎናል ልላችሁ ፈልጌ ነውና ዛሬ ግን የመጣሁትኝ ለእናንተ ሰዎች አሪፍ ነገር ልነግራችሁ ነው እንዴት አዶናይን መጣል እንደምንችል በእውነት ነው የምላችሁ በጣም ቀላል ነውና አዶናይን መጣል በጣም ቀላል ነው እሱም ሁላችንም እንደ አዶናይ መሆን በቃ ሁላችንም እንደ አዶናይ ደግ እንደ አዶናይ ቅን እንደ አዶናይ ስማርት በቃ እንደ አዶናይ ከሆነ ማን ያየዋል በቃ እንዋጠው ዋጥ እናድርገው ማንንም እንዳያየው ማለት ነው that's the only way አዶናይ መጣል የሚቻለው
ወደርንም ጠላንም somewhere somehow ሐውልት የሚቆምለት ልጅ ነው ሶ ከስር ከስሩ ትላላችሁ አዶናይ ትላላችሁ በቃ ሀግ ለማድረግ ነው ምናምን የምትሉ ሰዎች በእውነት እናንተም እንደሱ ሆናችሁ ከስር ከስራችሁ ብንል በጣም ደስ ይለኛል ለኔ I'm willing to do that يا بيت سوزي كوران أدماس تنفتي زغط المدبي كوزدكم سكون هايلة دبيت بزعبا أدوناي أنت أيلو استي زمدب خجاوزكم أدوناي على ساعات زيو بزح تجرواي وإذا ما مزحته تجرواي إبراوي من مقارنة فديكم ما يقوم يدا تصفي قبل أدوناي بتيك توك تفلت نتريو نحنا تجارو من سيو ياو نتجراي كم نجار قنا ينا أبزي أنا مسفرون سبوا نجارات تزارين أنا دعو نهز تجراي حاجة قبرية ناي ساعات زنبري تفكرات زرعينا سقاي مكرا على مدو زنبعلو كنكا هز تجراي هز يترا كله قبل سنة يتصونو على مدو زلو جنزبنا موسعات يوم مرة جنزب خواص تبدو عشرة شديش تشحن 10 مليون بر مستعكبة نتجراي بشم تن عدتنا فمسأول تقولوا خرجت ولزلو نزاتهم زواج قشي هذا ربيلو ني بلسكنا روما وإذا ما نتمنجس يتابع نولزلنا أركي هو إمارتي أزيد أيو كاب مجمعها تجراي كوينو نتجراي لحس مسؤولنا نيل أزيد كن كابتن سلاتنا قدر حدا أكتيفيست كوينو سلاي هالتجراي أنصار هالتجراي أزيو سولدو تجراي كوينو خمسة مزخ حدنا خمسة حدا ما حدا يو سو عشرة شبيه سنة 5 مليون كلام حيزي عواسين بلسكنا أركي وحيدي ناوس أي مسألة أتي ورد أمريكا يوروبا يدرس ما لهم حد ناوزي أتيه ليو حيث ناوزي عادي زم صدر لكن ناي قلعو لب حمام زلوهم حجز نخواص يتي تأجلنا زي تأجلنا عيني تسر ذاك هسأل تقولوا حميم ناي لب حمام زلوهم حجز من مدواري وزي أجلنا ناي بنسقنا رومي يا بيت سوزي كوران أدماس تنفتني مودات مدبي كوسلكم أدوناي زبحال حدا تجرواي أدوناي تفوتوا هم أب تيك توك تفلات النزرخة كاب الدسابة موتيو هذا أمريكا حيز قرش خكب ناي هتساونتي لب حمام زلوهم حاجة زي تبع هيرتي مشتر شان ساين كونستراكشنز بهالكامباني حدا قراقي سامير زبحال كابناي تجارو كونتراكترات نور بيزنسات وسيدو زحفتمه تخاناتيرو ني أدوناي قرش خفيلو بدن بغيرو تكيتو هوتيلو كله كبرنا جبره زلاخو ناي بتصقنا رومو درونات مغزي دولار سلاز حاصريو سلازيو أدوناي سيفا له فيسبوك عنده راي وهم أدوناي اب امريكا موسي زكو قرش بتصقنا تفوتيهم كدم حيزي ناي حصاد زنبر هزنا بطمي زموتي اب 24 ساعات 16.5 مليون بر أكيبة إيلو نتي حزبنا زطمي زيكون ركيو وتغرشي نبتصقنا رومو يركيو وتعصر 16.5 مليون بر حيث غانينا أمريكا موسي قرشي أكيو دولار أكيو ني حزب تግራይን حزب ኤርትራን መጨፍጨፊ ተጋሩ ኣብ ኣሜሪካ ዘለኹም ኣብ ዓለም ሙሉ ዘለኹም ኣንጻር ኣዶናይ ተስኡ ተቃለስዎ ኣብ ኣሜሪካ ሕግታት ኣለው እዮም ቶም ሕግታት ናይ ፌደራል ኮት ገይረ የመለኹ እየ ናይ ዋይር ትራንስፈርና ፍራድ ንሱን ማንም ንኡ ዝህቦ ቅርሺ ንመጨፍጨፍ ህዝቢ ትግራይን ክስ ክንከስስ ምዃንና ከይትርስዑ ብሕጊ ክንሓትት ኢና ዋላቶም ሓገዝ ኣብ ምኽንዮም ዝገብሩ ወለው ሓገዝ ኣይኮነን ንመሳርያ መግዝእ እዩ ትቅርሺ ንሱ ናብ ኣመራት ይዝኸይድ ናብ ኣመራት ከይዱ ናይ ኣመራት ጥይትን ድሮናትን መግዝእ ስለ ዝኾነ ኣዶናይ ብጀነሳይድ ኢና ክንሓንቆ ኣዶናይ ብጀነሳይድ ንቁልቁ ዝኣፉ ክንደፍኦ ኢና ብሕጊ ትግራይ ስለዚሁ ኣዶናይ ፀላኢ ህዝቢ ትግራይ ዝጎስጓስ ተካሂዶ ዘሎ ጠጠው የብሎ ጠጠው ዘይብሎ ተኸይዱ ግን ንቁልቁ ዝኣፉ ክንደፍኦ ኢና ብሕጊ ኣብ ኣሜሪካ እውን ዋይር ፍራድና ماني لاوندرين كسي ما بتنايو خنكسس حاجة ناوي تأتون خنكسس ما بتنايو نسخاتكم أكامبلس لزهونكم نتقرأي بتشفى زجزا درونات نزيو جنزب تواتو أكالات نسخاتكمون بحقي كم تحطتو نقطعمي خساوسكم يدلي نايجي يقول دايمبر زيو توانجر زيو زسر زي كونن واير تقور وجنزب سد وجنزب متشفى نتقرأي محتاجهم كم زخوانة كيترسعو رديكم سو ازيله ادوناي انصار تግራይ لو ناي بلصقنا خوينو وفيرلو اب امريكا
አንጻሩ ንቃለስ ሁሉና በሓደ ኮይና ተጋሩ ኤርትራውያንን አዶናይ አቡኡ ኣብ መቐለ እዩ ዘሎ ናይ ባዕሉ ምግቢ ቤት እንሄዎ ሓንቲ ነገር ከይትብልዎ ነብኡ ናይ አቡኡ ንግዲ ናይ አቡኡ ምግቢ ቤት ሕማቅ ነገር ማንም ከይሰርሕ እዚያ ግን መልእክተይ ነብኡ ኣውፅሕሉ ኣብ መቐለ ዘለኹም ንወድኻ ቆርጢትካ ስለ ዘይዕበኻዮ ስዲ ስለ ዝዕበኻዮ እንተሰሚዑካ ኣርሞ ተዘይኮይኑ ግን ኣብ ሚድያ ወፂኻ ስሒዱ እዩ ንዓደይ ንትግራይ ወደይ ኢልካ ግልፂ ግበራ ኣብ መቐለ ምግቢ ቤት እንሄዎ እዩ ናይ ምግቢ ቤት ዝሸይጥ በዓል ቢዝነስ እዩ ኣቦ ኣዶናይ ኣብ መቐለ ስለዚ ኣቦ ኣዶናይ ትግራዋይ ኮይንካ ኣብ ትግራይ ብልብኻ ንትግራይ እንድሕር ኮይኑ ቃልስኻ ዕላማኻ ኣብ ማሕበራዊ ሚድያ ወፂኻ ወይ ግደፍ ኢልካ ተተቐብሎ ንወድኻ ወይ ከዓ ነየይ ጠሊምዋ እዩ ንዓደይ ንትግራይ ወደይሲ ጠላም እዩ ኢልካ ግልፂ ንገረና ተዘይኮይኑ ግን ንስኻ ንባዕልኻ እውን ናይ ብልፅግና ልኡኽ ኮይንካ ኣብ መቐለ ውሽጥና ከይትህሉ ኣነ ጠርጢረ ኣለኹ ኣቦ ኣዶናይ ስለዚ ኣንቱም ኣቦ ኣዶናይ ትፈልጡ ወፍቲ ባይታ ምኸርዎ ምግቢ ቤት ናይ ወዲ ናይ ኣቦ ኣዶናይ ዝሸጠሉ ዘሎ ቢዝነስ ኣብ መቐለ ሕማቅ ነገር ከይትገብሩ ንሕና እዚኦ እንደድ ብዙ ኮይናን ብሕጊ እና ብሕጊ ስርዓት ኢና ንኣምን ከም ተጋሩ ግን ኣቦ ኣዶናይ ሓላፍነት ኣለካ ስዲ ዝዓበየ ወድኻ ሒዚ ንትግራይ ከጨፍጨፍ ቅርሺ እናዋፀ ብሚልዮናት እናሃበ ንብልፅግና እናርአኻ ሱቕ ምባልካ ኣነ ብጣዕሚ ሓዚን ኣለኹ ይሕፍር እዩ ባይዘወይ ወላዲ ኮይንካ ኣብ መቐለ ቢዝነስ እናካየድካ እዚዩ ነገር እዚዩ መዓዝ ኢና ሕና ተጋሩ ልቢ ክንገብር ውላድካ ልኡኽ ናይ ብልፅግና ክኾን ተለሲ ኢፋ ኢኻ ትህብ ከምታ ናይ ኣቦ እዚ ኣብ ሕመራ ዘሎ ደመቀ ዘውዱ ናይ ኣቦ ደመቀ ዘውዱ ኣብ ማሕበራዊ ሚድያ ወፂኦም እዚ ወደይ እዚ ጠሊምዋ እዩ ዓደይ እዛ ትግራይ ወደይ እዩ ግን ትግራዋይ እዩ ኢሎም ባዕሎም ኣብ ሚድያ ወፂኦም ነጊሮምና ኣቦ ኣዶናይ እውን ከማ ክትገብር ኣለካ ኣብ መቐለ ከፊልካ ካብ ተጋሩ ንግዲ እናነገድካ ትግራዋይ ኮይንካ ንሕትቃለስ ሰሊኻ ንትግራይ ኣብ ጎኒ ትግራይ እንተሊኻ ወድኻ ወይ ስርዓቶ ትሕዞ መልሶ ናቦቱ ወይ ከዓ ነየ ጠሊምዋ እዩ ንዓድና ንትግራይ ኢልካ ይፋ ኣውፃእ የብለካ ኣለኹ ስለዚ ንኣዶናይ ሓገዝ ዘይኮነ ዘድልዮ ቅርሺ ዘይኮነ ዝወሃወሲ ብበትሪ ትቁርድዶ ትኽርትሞ እግሩ ሽንንታ ለይባ ጉሒላልካ ንዓዱ ተባርሮ ተዘይኮይኑ ግን ብናይ ኣሜሪካ ሕጊ ፍራድ እና ዋይር ፍራድና ኤምበዝልመንት ጌርና ቻርጅ ንክግበር ተንጠልጢሎ ኣሜሪካ ተኣሲሩ ናብ ኣሜሪካ ንቐፃሊ ከይምለስ ከይኣቱ ቪዛ ከይወሃቦ ክንቃለስ ኣለና ከምዚኦም ዝመሰሉ ኣንጻር ህዝብና ጎስጓስ ዘካይዱ ዘለው ለያቡ ተጋሩ ይኹኑ ገለ ይኹኑ ንዚኦም ንሕና ዘይጋ ናይ ኣሜሪካ ዝኾንና ተጋሩ ብሓደ እዚ ክንቃለስ ዘሎ ክንክእል ኣለና ኣዶናይ ዘዋፆ ዘሎ ቅርሲ ኤምባዘድመንትና ፍራድ እዩ ጃው ቤተሰብ ከም ትሰማዕኹም ይመስል ክህድ ዘለ ተቃውሞ እዩ ዝቐርበሉ ዘሎ ንኣዶናይን ነብኡን ከም ትሰማዕኹም ይመስል ቤተሰብ እዚ ካብራና እውን ናይ ሎም መደብና እዚኦም መስሉ ነይሮም بخالي فيديوز كان رخب بب زلهم يمتشكم زفيديو تمتشكم بيتسب زفيديو تمتشكم سبسكرايب مقاري ترسعكم بخالي فيديوز كعذركم بتعمي اسفتوكم دحنكم لي شير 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 اساي شير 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 لايك شير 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 اساي شير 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 لايك شير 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 اساي شير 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 لايك شير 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 اساي شير شير